Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. او بابل، او بابل، ماڻهو آهين يا موت جي کوهه جي موٽر سائيڪل جو ڦر ڦران لڳي پئي اٿئي؟ هي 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 هي، اڙي جيڪڏهن منهنجو پٽ اغوا ٿي وڃي ها نه ته مون کي اهڙو ڏک نه ٿئي ها مٺل. اڙي منهنجو هي گڏهه گم ٿي ويو آهي، مون کي دل ۾ جير وجهي ڇڏيا اٿئي، جير. خبر ناهي الائي ڪڏهن گم ٿي ويو. ائين ته ناهي ته هي مون وانگر لالي جي پٺيان، منهنجو مطلب آهي ته مون وارو راڪيٽ پريء جي پٺيان ڀڄي هليو ويو يا ڪو ساڙولو ساڙ سڙيو ائين ساڙ مان ڪاهي هليو ويس. پر يار هي چوري ٿيندو ڪيئن؟ تالا لڳا پيا آهن، ڀت ڀڳي ڪانهي، ڪيئن ويو؟ بابل، گڏهه ائين گم ٿي ويو آهي جيئن توهان جي دماغ جو عقل. پر خبر نٿي پئي ته اهو عقل ويو ڪاڏي؟ اڙي عقل جا انڌا، عقل منهنجي هن دماغ ۾ آ، دماغ ۾ آ. مون کي رڳو اهو ٻڌاء ته اهو راڪيٽ مون وارو ويو ڪاڏي؟ بابل، هي پاڻ وارو راڪيٽ آ نه، سيٺ ڌنو واري جيڪا پري ڪڏهن آ نه، ان کي ڀڄائي ويو آ ۽ ٻئي ٿي ويا پريمي جوڙو. اڙي نه چئو، اڙي ڇو ٿو منهنجي هٿان ڌنوء جو قتل ڪرائين؟ بابل، پري به هن جي وئي ۽ سيٺ ڌنوء جو خون به وري تون ٿو ڪرين. بابل، تون پنهنجو سوچ، ڪٿي سيٺ ڌنو ان عزت جي پلاند ۾ توکي نه ائين ڌوڙ ڪري وجهي. مٺل، مٺل، منهنجو يار دماغ ڪم ڪونه ٿو ڪري، رڳو اهو اتو پتو لڳاء ته راڪيٽ جو ڪٿي کر ڪٿي پير لڳو يا نه. بابل، نه ڪو پير نه ڪو کر، مون کي لڳي ٿو تو وارا دشمن راڪيٽ کي جهاز ۾ کڻي ويا. اڙي ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي. اڙي مٺل. هل ڙي بندوق تنهنجو ٺڪ آ. جي بابل. مٺل هڪڙو دفعو هڪڙو دفعو انهي ڌنوء ڏانهن ضرور هلنداسين. ڇو معافي وٺڻ؟ اڙي معافي وٺڻ نه. راڪيٽ وٺڻ راڪيٽ مونکي پوري پوري پڪ آ ته سارو راڪيٽ زر ڪري اڏامي ويو ٿو پري ڪڏهن وٺ جيڪو ڌنو آ نه ڌنو انهي پڪ سان اسان جي راڪيٽ کي ناحق بند ڪري رکيو هوندو ناحق بند ڪري رکيو هوندو. اڙي هيڏي ڏيو خبر گڏهه ۾ ايئن جوء وجهي بيٺا آهيو ڄڻ هاڻي هاڻي توهان جهڙو ماڻهو ٿيڻ وارو آ. گڙي ويچاري گڏهه کي پٽ ته نه چڱو ڀلو گڏهه ته آهي اهو ته قادن ڪرڙيون اکيون ڪري پيو ڏسيس تڏهن ته مان هن جي حسن ۾ گم ٿيس. ڪنهن جي حسن ۾ گم ٿي وئين قادن جي؟ نه چري گڏهه جي حسن ۾. هم مطلب ته گڏهه قادن کان سهڻو آ؟ سهڻو هجي نه هجي پر قادن کان وڏي عزت اٿس. هن گڏهه جي ڪري ڌنو سيٺ اسان کي هتي گهرايو ۽ رقم به ڏنائين. قادن کي اغوا ڪرڻ جي لاء ڪير رپيو به ڪونه ڏيندو. تون نه ڏٺو ٿو ڪڍين؟ الائي توهان جو کلو پيا. اسان ته تنهنجي مٿان ٿا کلون. گڏهه ايڏو وڻئي ٿو ڇا جو اکيون ئي نٿو ڪڍيس؟ نه مان هن کي ڏسي سوچان ٿو ته هي پئسا گهڻا ڪندو. گهڻا وري گهڻا، اهي اٺ ڏهه هزار ٻيو وري ڇا؟ ڀولڙي آهين ڀولڙي، لکن جو گڏهه آ، تون هزارن ۾ ٿي کپائين. لکن جو؟ ها ڀاڄائي، لکن جو آ. ڀلا ٻه يا 3 لک نه ڪندو، لک ته پڪو ڪندو نه. چريا هن تي محنت ٿئي. اسان بکيا رهي به هن کي تاڪيون. پوء ڏسجان ته هي گڏهه سمن سرڪار واري ميلي تي 5 لک ڪيئن ٿو ڪري، 5 لک. 5 لک؟ آهستي، ٻلين کي به ڪن ٿيندا آهن. هاڻي هن گڏهه کي پنهنجو وڏو سمجهي خدمت ڪبي. تون کٽڪو نه ڪر ادا، مان هن کي پنهنجو وڏو ڀاء ڏتل سمجهي هن جي خدمت ڪندس. ڌنو ڌوٻي، تو هنيا گهوٻي. اڙي ڌنو تو مون سان سٺو ناهي ڪيو. تون مون کي ناحق بند ڪرين ها نه ته مون کي ڏک نه ٿئي ها، پر تو منهنجي ساسي پٽ کي ناحق بند ڪيو آهي ۽ ڇو؟ خير ته آهي، ڪنهن جو پٽ، ڪهڙو پٽ؟ بابل ولوء جو اڄ ڄائو پٽ راڪيٽ گڏهه. اڙي پوء ان وارو پٽ واڙي ۾ هوندو نه؟ اسان واري واڙي ۾ نه، هن جي پنهنجي واڙي ۾ هوندو نه. اڙي ها، ٻڌو اٿم ته تو وارو پٽ رات، او منهنجو مطلب تنهنجو راڪيٽ رات ڇڙي ويو آ. ڇڙي ڪونه ويو آ، اي پوزيون ڪونه ڏيندو ويو آ، چوري ٿي ويو آ پٽ ڌنو، چوري ٿي ويو آ ۽ چوري تو ڪرائي آ. اڙي ولو، مان ڇا جي لاء ڪرائيندس تنهنجي چوري؟ ڇو ڪرائيندس تنهنجي چوري؟ ته پوء ٺيڪ آ، جيڪر چوري ناهي ٿيو ته پوء اهو مون وارو پٽ راڪيٽ ويو ڪاڏي؟ ايترو تيز نه ڳالهاء ولو، ايترو تيز نه ڳالهاء، هيء ڦڙڪ نه، تو وارو گڏهه ڪاڏي ويندو، جاچ ڪيون ٿا. سيٺ صاحب، هي ولو وياجي توهان کي چور ٿو چوي، توهان وري هن سان ڀلائي ٿا ڪيو. ناهي توهان جو گڏهو، اسان کائي وياسين، ها ڇا ڪندو؟ اڙي ڙي موالي، تون وچ ۾ نه ڳالهاء، لاهين يا بوٽ تان رلي اونهاري ۾ پائي پيو گهمين. تون به وچ ۾ نه ڳالهاء ڙي، آيو هين جنهن سان گڏ، آهين به انهيء جي منهن تي پٽ هين ڇا؟ اڙي گهڻو ايترو نه ڳالهاء، ڏنڊو کڻي آ جو تو واري هن سيٺ جو مٿو ٻه اڌ ائين ٽڻيون ڀڄي پوندس. اڙي تون منهنجي سيٺ جو مٿو ڦاڙيندين؟ مان تنهنجي سيٺ جو مٿو ڦاڙيندس، فٽ بال کيڏندس، فٽ بال. اڙي تون منهنجي سيٺ جو مٿو ڦاڙيندين؟ بيهه. ها تون به بيهه ڏس مان ڪيئن ٿو توسان پڄان. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. چئو پنهنجي سيٺ کي مٿو اڳتي ڪيائين ته مٿو ٻه هٿ ڪيانس. چپ لارائيس لارائيس. اڙي مان چوين ٿو بس ڪر. چئو پنهنجي سيٺ کي ته وات رکي هن ميز تي ته ڏند سان کوپو ڪيانس. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. ڇوڙي امڙ، تنهنجو منهن ڪاراٽجي ويو آ. ڪو رات جي ڪريم جي ذرڙي ڪا هڻين ٿي ڪرين ٿي ڪا نه بس ائين ڇڏي ڏنو ٿي پاڻ کي. توکي ڏسي اندر ۾ باهه وٺي وئي آ، تڏهن رنگ ڪارو ٿي ويو آ. ها امڙ، نيت جي مار هي هر ڪنهن کي. اها به تون چڪ جي ڏيڏري آن امڙ، ڪهڙي حور پري آن. ماسي سيٺياڻي، ڀلي آئينء؟ ها امڙ، خير هجي، خير هجي. خوش آهين؟ ها مان خوش آهيان. امڙ، اهو ماڻي نظر ڪانه ٿي اچي پئي، ڪاڏانهن وئي آ ڇا؟ هو سيٺياڻي، امان پاڙي ۾ وئي آ. ها امڙ ها، ماڻي ۽ اها پاڙي واري بچي، جي ست گهر نه گهمن ته آرام ئي ڪونه ايندن. مان ڏس ڪيئن پنهنجي گهر ويٺي آهيان. آ پاولي، امڙ پاڻيء جو ڍڪڙو ته ڪو پيار. گهر ۾ آئي آهين تڏهن ٿي پاڻي ڏئين، نه ته. اهو لالي اڌو ولو آ جو صفا اصلي وهلور ٿو وڃي پيو. روز ٿو مون کي شاديء جي لاء چوي. مون کي ڏي امڙ، مون کي ڏي. ماسي، پوء دير ڇو ٿي ڪرين؟ جهڙو ولو پاڻ ڍونڍ آ نه، اهڙو ڍونڍ ڪو ڳولي ڏيس. او لالي، مان تنهنجي ٿي ڳالهه ڪيان پئي. اڌو ولو آ جو صفا تنهنجي سڪ ۾ سڪي پاٺو ٿي ويو آ. نه کاڌو نه پيتو اصلي. ڪهڙي ڳالهه ڪيائين؟ پوء ماسي، باهه ڏئي ڇڏيس. ٻن ويلن جي ماني پچي پوندو. او ڇوڪري، ڪجهه سوچ ٿڌي دماغ سان. ولو سيٺ ماڻهو اٿئي، سيٺ پئسي وارو آ. زندگي ٺهي پوندئي، گهر به ٿي پوندو. ماسي، اهڙو فائدو ٻين کي ڇو ٿي ڏين؟ ولوء کي زهر ڏيئي ملڪيت تي قبضو ڪري ويهي رهو. هاڻي چپ ڪر چلڙي، چچراٽ. سيٺياڻي ڪير آ؟ هائو ڪلو. ابا ڪيئن آئين؟ اهو ڪلو، آئي آهيان توکان هوٽل وٺڻ. ٻڌو اٿم ته وڪڻين ٿو پيو. نه ادي، مان هوٽل ڪونه ٿو وڪڻان. ماسي، تون ئي پنهنجي گهر ۾ کڻي هوٽل کول. هونئن به سڄو ڏينهن تنهنجي گهر ۾ مردن جي اچ وڃ لڳي پئي آ. ٻڌئي نه، بابا هوٽل ڪونه ٿو وڪڻي. ڪونه ٿو وڪڻي ته ٺهيو. باقي ڳالهائين ڇا ٿي پئي، اڀ ٿي ڏارين، وڙهين ٿي پئي. اڙي بابل بيهه ته سهي، ٿورو ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر، خامخواه بندوق جا ٺڪاء نه ڪر. اڙي جڏهن عزت جو مسئلو ٿئي نه اتي سوچبو ناهي اتي سوچبو ناهي. او بابل او بابل مان به عزت جي ڳالهه ٿو ڪيان. اور ڪيئن؟ بابل هاڻي ڳالهه ٻڌ ٿاڻي تي رپورٽ لکائڻ هلنداسين هو گڏهه جي قيمت جو پڇندا ۽ اسان گڏهه جي قيمت ٻڌائينداسين چوندا ٽيڪس ڏيو ۽ جڏهن اسان ان کي ٽيڪس نه ڏينداسين پوء ته عزت کي خطرو آهي نه ڳالهه کي سمجهو بندوق جا ٺڪاء نه ڪيو. اڙي ٽيڪس لڳي يا ڏنڊ لڳي پر مان پنهنجي راڪيٽ کي رڻ ۾ ڪو نه روليندس ڪو نه روليندوسانس. رپورٽ ته درج ضرور ٿيندي ڇو ته بلو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. بابل ڳالهه جو ڳاٽو نه ڀڃ ڳالهه ته ٻڌ. سلام عليڪم. وعليڪم سلام. صاحب ڇا ٿيو آ ڇا ٿيو آ؟ صاحب منهنجو ٻچڙو منهنجي جگر جو ٽڪرو منهنجا ڦڦڙ منهنجي تري منهنجو هيان منهنجي بڪي سڀ خراب اٿس. ڇا؟ منهنجو اولاد هيترو ٻچڙو ان کي پالي ان کي پوسي ايڏو وڏو ڪيم جهڙو مٺل جيڪا نه شيء گهرندو هو بس هيئن پيش ڪري ڏيندوسانس، ترن تي رکي ڏيندوسانس صاحب. ان منهنجي دادلي کي، منهنجي سهڻي کي. ولو، ولو صبر ڪر، صبر ڪر، تون رڳو اهو ٻڌاء تنهنجي پٽڙ کي ٿيو ڇا؟ مسئلو ڇا اٿس؟ عمر گهڻي اٿس ۽ نالو ڇا هوس؟ بابل صوبيدار، ان جو نالو راڪيٽ آ، عمر ۾ مون جيترو ٿيندو. اسان پنهنجي پياري گڏهه تي راڪيٽ نالو رکيو آ، ان کي اغوا ڪري ويا آهن بابل. ڇا؟ هي سڄو روڄ راڙو گڏهه لئه هو؟ خدا کي گڏهه. گڏهه نه چئو صاحب، گڏهه نه چئو. هو ته منهنجو ٻچڙو آ، منهنجو پٽ آ. اڙي آهي ته گڏهه نه. اڙي هڪڙي گڏهه لئه اسان کي سڀني کي رورايو اٿو. هلو توهان جو ڪم ٿي ويندو. سوڪائي ماريو اٿو. مان چيو ڪو سڳو پٽ مري ويو اٿو الائي ڇا. خبردار هوشيار سڀ ڪو پنهنجي کيسن جو پاڻ خيال رکي. لالو موالي ملڪ ۾ ڪونهي. منهنجو مطلب آهي ته سيٺ ڌنو وڏا وڏا ڪپڙا ڌوئندو آهي منهنجو مطلب ته وڏا وڏا فيصلا ڪندو آهي. اڄ جيڪو فيصلو سيٺ ڌنو ڌوٻي ڪندو توهان کي قبول هوندا؟ قبول آ اسان کي. قبول آ قبول آ. ڪلو تون ڳالهاء. سيٺ صاحب بابا مان يتيم غريب ڇورو ڇنو بابل منهنجو وڏو نقصان ٿيو آ ٻيو ته ڇا منهنجو هيڏو وڏو هنڍو کير جو جنهن ۾ 7 مڻ کير پوندو ان کي سروٽو هڻي ٽنگون ڪري ڇڏين سيٺ صاحب اهو منهنجو کير ماڻهن نه پيتو پر هيڻن ٻلن پيتو آ ۽ ٻيو ته مون وارو پيرو ان کير تان ترڪي پيو آ ان جون ٽنگيون ڀڄي پيون نواب شاهه کڻائي وياسين هاڻي ان جو خرچ ڪير ڏيندو؟ بابل، اسان ڪلو جي نقصان جا ذميوار ناهيون. سيٺ صاحب هي اهو عيسو اٿئي جنهن شرط ۾ پنهنجي ماسي رکي ۽ نڀاڳو شرط هارائي ويو هن جي ماسي ڪارو پٿر پي مري وئي. سيٺ صاحب ههڙا جيڪي جواري هوندا اهي پنهنجي ننگن سان ڪهڙو حشر ڪندا هوندا. شرم نه ٿو اچيو ٻئي ڄڻا اٿي موت پريو هه. سيٺ ڌنو عيسو منهنجي شرط جا پئسا کائي ويو آهي. مان اهي پئسا عيسي جو پيٽ ڦاڙي ڪڍندس. منهنجا حق حلال جا پئسا آهن، حرام جي ڪمائي ناهي. سيٺ صاحب هي اهو موسو اٿئي جنهن 5 لک جوا جي شرط ۾ هارايا. جاء جڳهه سڀ تباهه برباد ڪري کپائي ڇڏيائين. هنن جون پوڙهيون وتن پيون پاپڙ کپائينديون. سيٺ صاحب ابا تون انهن کان پڇ نه اهي منهنجي هوٽل تي وڙهيا ڇو؟ وڏو منهنجو نقصان ڪيو اٿن. 4 چماٽا، 7 بيدا، پليٽون سڀ شهيد ڪري ڇڏيون اٿن. مون غريب ڏوهه ڪهڙو ڪيو؟ مون کي ڪير ڀري ڏيندو اها رقم؟ بابا وڙهندا آهن ڪتا، ها توهان سڀ پاڻ ۾ وڙهيا آهيو نه، پر سيٺ صاحب توهان کي ڪتو نه ٿو چئي. اڙي تون چپ ڪر، مون کي ڳالهائڻ ڏي. نوڪر آهين، نوڪر ٿي، مالڪ ٿيڻ جي ڪوشش نه ڪر. سيٺ صاحب، تون به مالڪ آهين، مالڪ ٿي ڌنڌو ڪر، نوڪر ٿيڻ جي ڪوشش نه ڪر. سيٺ ڌنو ڌوٻي، هنن جي ڦشري جي ڪري اسان جهڙا شريف ماڻهو هوٽل تي نٿا ويهي سگهن. شريف ۽ هوٽل تي؟ ڏسو بابا اسان امن ٿا چاهيون. هيء ڌرتي درويشن جي ڌرتي آ، قاتلن جي نه. بابا اسان محبت ٿا چاهيون، محبت. وڙهندا ڪتا آهن. انسان ته محبت ڪندا آهن. هاڻي ائين ڪيو توهان ٻئي اٿو ۽ پاڻ ۾ ڀاڪر پايو ۽ مون سان واعدو ڪيو ته آئنده جوا نه ڪندو. اڙي انهيء جوا توهان کي ڏنو ڇا آهي؟ جوا توهان کي قاتل ۽ وحشي بنائي ڇڏيو آهي. ۽ ڪلو تون به ٻڌي ڇڏ، اڄ ڏينهن کان پوء تنهنجي هوٽل تي جوا نه هلندي. جوا توکي نقصان ڏنو آهي، تنهنجي هوٽل کي به نقصان ڏنو آهي. ٻئي اٿو، ٻئي ڌريون اٿو، ڀاڪر پايو. اٿو ڀاڪر پايو. پايو پايو ڀاڪر پايو. چنبڙي پئو هڪ ٻئي کي. ايمان سان ماڻهو ٺهيل چڱو آ بابا. ويهه ويهه ڪلو. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. او منهنجا بابل تون کٽڪو ڇو ٿو ڪرين کٽڪو ڇو ٿو ڪرين پنجين راڪيٽ گڏهه جي پويان پوليس به راڪيٽ لڳي پئي آ راڪيٽ. اڙي مٺل هڪ لاليء جو ست ٻيو هن راڪيٽ جو ست. ٻئي ست ماما هڪڙي ٽيم تي برداشت ڪونه ڪري سگهندس، ڪونه ڪري سگهندس. ٻه ٻه صدما؟ بابل، هڪڙي صدمي مان وري ٻيو صدمو ڄائو آ ڇا؟ اڙي هڪڙو صدمو ته راڪيٽ کان اڳ جو آ نه. اڙي لاليء جو صدمو توکان ته وسري سگهي ٿو پر مون کان نه. ويهه ويهه ٿڌو ٿي. ۽ ٽيون صدمو مان به کڻي آئي آهيان. ماسي سيٺياڻي، تون صدمو نه کڻي ايندينء بلڪه سمبوسا کڻي ايندينء. ٿيو ڇا آهي؟ منشي ڀاء، ساهه ته کڻڻ ڏي. هلڙي بندوق تنهنجو ٺڳ آ. ڇورا بچجانء، بچجانء، متان ڪا گڙدي واري گولي لڳئي. او ڌي، ادي ڇڏ هن کي. هي ته آهي پراڻي اخبار. تون ٻڌاء ته آخرڪار ٿيو ڇا آهي؟ ادا ولو، ڪلو هوٽل ڪونه ٿو کپائي. ها مطلب ته تنهنجا منهنجا حصا هڪ ٻئي سان ڪونه ڳنڍبا. جي ڪلو هوٽل ڪونه ٿو کپائي معنيٰ ته ڪٿان ڪو آسرو مليو اٿس. صحيح ٿو چئين بابل، نه ته هن ڳوٺ ۾ ڪلوء جهڙي بک رهي ئي ڪانه ٿي. اڙي خير آ منشي مٺل، خير آ. اها لالي ڪهڙي به حالت ۾ هوندي نه، ڪونه ڇڏيندوسانس، وچان گرهه کڻندوسانس. بابل معنيٰ مڙندي ڪونه، وچان گرهه ضرور کڻندي. ڀلي هن جي عمر سيٺياڻي جهڙي ٿي وڃي، پر ڪونه ڇڏيندي ته مون کي خبر آ. ادا ولو، هن نڀاڳي مٺل منشيء جي ڊوٽي هڻ زمين تي. اتي مٽ مٿي ۾ وجهي بيٺو جهاريون هڪلي. ها سائين، مان ٻنيء تي جهار هڪليان ۽ تون منهنجي بابل کي انڌو ڪري ملڪيت لکرائي وڃين. اڙي ماٺ نٿو ڪرين، ڄاڙي ويٺو ٿو هڻين. ادي، مون کي رڳو اهو ٻڌاء ته انهي لاليء سان دائو مان ڪڏهن لهندس؟ اڙي ادا ولو، جيسين تائين اهو لالو جيئرو آ تيسين تائين لالي تنهنجي مشڪل ٿئي. ها. ماري ڇڏي ادي، ماري ڇڏي، ڦٽ ماري ڇڏي. چي نه لاليء جي شادي لالوء سان ٿي ته لاليء جا ٻار مٺل کي چوندا، ماما ولو گڏجي ڏي. بس هاڻي مٿو ٿو هڻي. هي ڪڏهن ڪونه ٿيندو منشي مٺل، ڪڏهن به ڪونه ٿيندو. لالي منهنجي ٿيندي، ولو وياجيء جي ٿيندي، چاهي مون کي ڪجهه به ڪرڻو پئي. ولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي، وچان گرهه ضرور کڻي. هلي ڙي بندوق تنهنجو ٺڪ. هلو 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 مولائڻ ڪهڙا حال اٿئي؟ حال ته سٺا آهن پر اڄڪلهه پڪو ٿي ويو آهين. ها ها مان ته واقعي به پڪو ٿي ويو آهيان تون به ته موڳي ٿي وئي آهين نه. انهي ڏينهن ملياسين ته سڃاڻي ڪونه پئي ڇو؟ مان توسان مليو هئس. اڙي! اهو ملڻ به وساري ڇڏيئي، توکان هر ڳالهه وسريو ڇو ٿي وڃي؟ هاڻي ڇا ڪيان؟ مون سوچيو هو ته اکيون بند ڪندو ۽ مان هن کي نظر اچي ويندس. پوء مون سان خواب ۾ ڪيئن مليو هو؟ هلو، مولائڻ موڪلائي وئين ڇا؟ نه نه منهنجا مولائي، تون هاڻي اکيون ٻوٽ ۽ مان هڪ منٽ ۾ تنهنجي سامهون ٿي اچان. ها؟ اکيون مان ٻوٽيندس ته تون منهنجي سامهون اچي ويندينء. توکي ڀلا ڪهڙي خبر مان هن مهل ڪٿي آهيان؟ ٻڌ، اهي جيڪي موبائل جا ٽاور آهن انهن تي ڪم ڪندي آهين ڇا؟ مٿي بيٺي اتان ڏسي بيٺي مان ڪٿي پيو ٿو ڳالهايان. مطلب ته توکي مون سان ملڻو آهي نه؟ نه نه ملڻو آ، چري آهين ڇا؟ مان اکيون ٻوٽيان ٿو، پوء اچجانء سامهون. هاڻي ڏس، اجهو اجهو مون اکيون ٻوٽيون، هاڻي اچ سامهون. ها ها اچان پئي اچان پئي، نظر اچئي پئي؟ نه ڪو اوندهه لڳي پئي آ. هاڻي ڇا ڪيان؟ مون سوچيو هو ته اکيون بند ڪندو ۽ مان هن کي نظر اچي ويندس. مولائڻ اکيون کوليا، اوندهه لڳي پئي آ، ڄڻ لائيٽ هلي وئي آ. ها ها هاڻي اکيون کول. هلو هلو اڙي بيٽري ته ختم ٿي وئي. واهه عشق نه پڇي ذات جيڪو چيائين اهو ڪري ڏيکاريائين. مولائڻ مولائڻ مون توکي ڏسي ورتو تون صفا سچي آهين سورانا سچ ڳالهايئي جيڪو ڳالهايو اهو ٿي ويو. ڇا ٿيو ڇا ٿيو اٿئي؟ هاڻي وري پڇي ٿي ڇا ٿيو اٿئي؟ پاڻ فون تي چئي اکيون بند ڪر ته مان تنهنجي سامهون آن، هاڻي وري نمونا به ٿي ڪرين ڇا؟ فون تي اهو به مان؟ لڳي ٿو ته موالي کي اڄ ڪا غلط فهمي ٿي آ. موقعي جو فائدو وٺ. وري ڪاڏي گم ٿي وئين؟ موالي مان آهيان پنڪن ۾ وري تون هلي ٿي وڃين. ها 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 موالي فون تي توسان مان ئي پئي ڳالهايان پر ڇا آهي نه ڪم اهڙو آ جيڪو مان توکي چئي نٿي سگهان. مطلب ته موالي کي تون پنهنجو نٿي سمجهين نه؟ نه نه پنهنجو ته توکي مان سمجهان ٿي پر مان توکي تڪليف نٿي ڏيڻ چاهيان. بس توسان ڪيتي آ مون سان نه ڳالهاء. ناراض ڇو ٿو ٿين؟ ڇا آهي جو ڪجهه پيسن جي ضرورت هئي پر. بس ڳالهه به ايتري. مان الائي ڇا ڪري ڇڏيان تنهنجي ڪري. هي وٺ پورا 10,000 اٿئي. 10,000؟ موالي 10,000 تو وٽ ڪٿان آيا؟ اسان جون فيڪٽريون به ٿيون هلن. منهنجو پيء آهي نه بابو گهوٻاٽو انهيء مون کي ڏوڪڙ ڏنا ته وڃي هو وٺي آ ڇا هوندو جو ٻنيء ۾ وجهبو آ. ڇا چئبو آ هن کي مار پيس. ڀاڻ! پر ڀاڻ به اچي ويندو ڪا ڳالهه ناهي توکان پئسا مٺا ڪبا ڇا؟ مهرباني موالي هينئر مون کي واپس تڪڙو وڃڻو آ ان جي ڪري مان هينئر وڃان ٿي پوء سڀاڻي ملنداسين. ڀلي ڀلي تون وڃ ڪا ڳالهه ناهي تون وڃ پنهنجو ڪم ڪار لاهه اسان جو خير آ سڀاڻي ملنداسين. اڙي هي ته 10,000 آهن 10 لک به گهري ها ته به موالي ڪٿون نه ڪٿون ڳولي ڏيئي ها. 10 لک ڪٿان ڏيان ڇا؟ بابو کپايان ها 37 سو به ڪونه ڪندو. خير الله مالڪ آ. ڏتل، آخر ڪيسيتائين هن قادر کي ويهاري کارائيندي؟ مان ته چوان ٿي ته ڪنهن ڪم ڌنڌي سان لڳائينس. سگهڙ، قادن منهنجو ڀاء آ. قادن کي مان ويهاري کارائيندس، سمجهه ته مان نياڻي ٿو پاليان. پوليس به رڻ ٻاري ڏنو آ. مان ته چوان ٿي نه گڏهه موئي کي هتان ڪڍ. جيڪڏهن نه اسان هٿ ۾ اچي وياسين ۽ انهن کي خبر پئي ته گڏهه اسان وٽ آ، پوء ته اڙجي وينداسين. خبردار جو منهنجي ڀاء کي گڏهه چيو اٿئي. او نڀاڳا، مان تنهنجي ڀاء قادن جي ڳالهه نه ٿي ڪيان، مان ان راڪيٽ جي ڳالهه ٿي ڪيان. مان ڪا چري ناهيان جو راڪيٽ گڏهه جو نالو تنهنجي ڀاء تي رکندس. هي راڪيٽ چڙي نه پوندو؟ سگهڙ صحيح ٿي چوين. پوليس جتي ڪٿي وٺ وٺان لائي ڏني آ. ائين لڳي ٿو ته ولو جو پٽ اغوا ڪيو اٿن. مان چاهي. ڀاڄائي صحيح ٿو چئي ادا. پوليس هر چوڪي تي تمام سختي ڪري ڇڏي آ ۽ رڳو گڏهه پيا چيڪ ڪن. پوء توکي ڪيئن ڇڏيون؟ ڪاٽ نه سمن سرڪار جي ميلي ۾ ٻه ٽي ڏينهن بچيا آهن. جيئن ميلو لڳندو نه کپائينداسينس. ڀاڄائي کي؟ گڏهه کي. پر جيڪڏهن گڏهه کي ائين ٻاهر ڪڍنداسين ته پوليس اسان کي پڪڙي هڻندي ڪاٺ ۾. جيئن ڀاڄائي ميڪ اپ ڪندي آهي نه اهڙو ئي ميڪ اپ گڏهه کي ڪري کپائي ڇڏينداسين خبر ئي ڪونه پوندي. واهه پٽ واهه. هاڻي اهو سوچو ته گڏهه جو نمونو ڪيئن مٽائينداسين. اچي وئي پوليس. نه نه پوليس نه، سوچ اچي وئي ته گڏهه جو مهانڊو تنهنجو مهانڊو ڪيئن ڪرڻو آهي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.